መጻኢና ኣብ ህላውን ሞትን ናይ ሓደ ሰብ ዘይኮነ ኣብ ልቕሓትን ልቦናን ሕብረተሰብና እዩ ዝምርከስ እሞ ንለብ ምሕዋት ንንቃሕ ኸ ይቐኒለ። ሰላም ሰላም ይሕዋት፣ ከመይ ቀኒኹም? ንሕና እግዚኣብሔር መስገን ፅቡቅ ቀኒና፣ ብጣዕሚ ፅቡቅ ቀኒና። ከምዝናትና ፅቡቅ ቀኒኹም ክትኮኑ ተስፋና እዩ። ይሕዋት ከምቲ ልሙድ ምሳኹም ዘለኹ ሰመረ ሓውኹም እየ። ሓላላት እየ ምሳኹም ዘለኹ ሳምራት ሓፍትኹም እየ። ሓራይ ሎሚ ናይ ሎሚ መደብና ምናልባት ኣብ ዝሓለፈ ከም ሌላ ብኸመይ ተላለይኹም ድሕረ ባይታኹም ገለ ብዝብል ኣርእስቲ ቁርብ ሕቶታት ገለ መሊስና ነርና። እዚኣ ከዓ ወይ ከም ናታ ክፋር ክንብላ ንኽእል ወይ እውን ከም ሕቶታት ናይ ሌላ ኣይኮነን ናይ ሌላ ቅሽዑ መሊስና ንኸውንና። ሎሚ ኣገደስቲ ኣገደስቲ ሕቶታት መፅቀናን ኣለዋ። ሓደ 4 ወይ 5 ዝኾና ፅሙቕ ኣቢልና ብዙሕ ሕቶ እዩ፣ ብጣዕሚ ብዙሕ። ግን በዘን 5 ዝኾና ሕቶታት ክንምልሰ ኢና ዝብል ግምት ኣለና። ኩሉ ርድኢት ብምባር ንሰን ሒዝና መፅእና ኣለና። ናብተን ሕቶታት ቅድሚ ምባልና ግን ንዝገበረልካ ወይ ግበረሉ ወይ ንገረሉ እዩ። ስለዚ ሕዋተይ ኣይሆብ ኣብ ምግባር ንበፅሕ ንኸውን። እቲ መንጋድ ግን ኣቐዲምና ክንገብሮ ዘለና ነገር ስለ ዝኾነ መደብና ኣዝዩ ናብ ዝበትዐን ናብ ዝሓየለን መንገዲ ንክኸይድ ሳላኹም እዩ ኣብዚ በፅሒ ዘሎ። ሎሚ 10,000 ሳብስክራይበርስ በፂሕኹም ኣለኹም ይሕዋት። እዚ ማለት ነፊዕና ኮና ንከምኡ ረኺብና ወይ ሂብኩምና ዘለኹም ንክነፍዕ ሞራል ከምቲ ልክዕ ኣሚንና ገዛ ዝኸፈትና ልዕልኡ ልዕሊ ትፅቢትና ከዓ ተስፋ ሂብኩምና ማለት እዩ። ብጣዕሚ ነመስግን፣ ብጣዕሚ ነመስግን። ኣዝና ምስጋና ወሰን የብሉን። ሕጂ እምበኣር ምናልባት ፍቅርታይ ትብሊ እያ ሓላላተይ ከምዚ ዝበለዩ ብልቢ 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 ኢና ንመስግነኩም ዝገበርኩምና እንዳመስግና ኢና። እምበኣር ሕጂ ናብተን መደባትና ክነብለኩም ሓላላተይ። ኦኬ፣ ሓደ 5 ዝኾነ ሕቶታት መፅናና ኣለዋ። እዘን ሕቶ እዚአን ኣብዝሓለፈ እንታይ ዝብል ርእቶ ገለ መፅኒ ካብ ገለገለ ሰባት ናይ ውልቅኹም ሕቶታት ብዙሕ እንታይ ዘመልስ ኣለኩም ናብ ህዝቢ ገለገለ ዝብል ሓደሓደ ሕቶታት ማለት ኣገዳሲ ይኮነን ከም በቃ ተረኪብኩም ኣለኹም ኣምላኻ ረኪብኩም ሕቶ ዘመልስ የብልኩምን ገለገለ ዝብል ሕቶ መፅኒሩ ግን ድሓን እዩ ወላ ሓደ ብዙሕ ኣሰካፍ ነገር ኮይኑ ኣይረኸብና እዮም ክልቴና ኩሉ ግዜ ክልተ ካንተ ተሰሚዕካ ኣብ መንጎ ዝኣቱ ንፋስ የለን። ስለዚ ሕጂ እውን በዚ ናትና ነገር ዝኾነ ሰብ ክምሃር ይኽእል ወይ ክጥቀም ይኽእል ወላ ካብ ሕማቕ ኢካ ትምሃር ወላ ካብ ዝሓመቐ ቲዝሓመቐ ሰብ ትብሎ ገለ ክፅይቕ እንተሪኢካዮ ንስኻ ከምኣ ከምዚ ንከይትገብር ትምሃር ካብኡ ትምሃር። ስለዚ ወላ ካብ ዝሓመቐ ሰብ ኢካ ትምሃር እሞ ሕጂ ነፊዕና ይኮና ናብዚ ወፂና ንዛርብ ዘለና ቁርብ ተን ሕቶታት ፅሙቕ ኣቢልና ንፅናየን ወይ መምሃር ኮና ወይ መዘናግዒ ኮና ምባልና ንፅና ዘለና ናብተን ሕቶ ክነብሎኩምና እታ ቁፅሪ ሓደ እንታይ ትብል ዘላ ቁፅሪ ሓደ ኦኬ እንተ ዘይተጋግየ ኣብ ዕድመ ብዙሕ ፍልሊ ኣለኩም ይመስል ከመይ ትሰማምዑ ኣብ ኩሉ ኣካይደኹም ካብ ዝፈተኩም ሓውኹም። ኣብ ዕድመ ብዙሕ ፍልሊ ኣለኩም እጅስ ከመይ ትሰማምዑ እዩ ዝብል ዘሎ። ኣይዘሎ ኣነ ከም ዝመስለኒ ኣብ ሓዳር ኣብ ዝኾነ ብፍላይ ኣብ ሓዳር ኣብ ሓዳር ክሳብ ፀቂና ተዛርብና ማለት እዩ። እዚያ ታይ ክመልሶ ኣብ ሓዳር ወይ ኣብ ፍቅሪ ዕድመ ኣነ ወሳንነት ኣለዎ ኣይብልን ከምቲ ዝበሎ ናይ ዕድመ ቁር ፍልሊ ኣለና። ኣብ ዕድመ ግን ብዙሕ ፍልሊ ኣሎ ኢለ ኣይኣምንን ያ ንዝኾነ ሰብ ከም ትምህርቲ ክኾኖ እንታይ እቲ ቀንዲ ነገር ኣተሓሳስባ ወይ እቲ ኣረኣእያ እቲ ፍልሊ እየ ዝብል ኣነ። ንኣብነት ኩሎም ኣብ ዘ ሰም ዕድመ ጓል 18 ንበላ ወይ 20 ንበላ ታብ ጓል 20 ንበላ ንኣብነት ትወዲ ወዲ 22 23 ወላ ወዲ 21 22 23 24 ዘሎ ፍልሊ ይኹኑ ንበሎም እዞም ሰባት እዚኦም ኩሉ ግዜ ኣብ ሓዳር ይነብሩ ዶ
أي بقصن مالت ديو وي أي فحفحن مالت ديو أب زوم أب تقطع زلو أب تقطع عدم زلو فقرات أي بقصن وي أي فحفحن مالت ديو سلازي أب عدم فليل أب عدم تسقم كم زي اللي أنا مبراهي تزاريبه حجتي بقصي تم فليلا يكون قاعد يزم أب كل عدم ولا نمتاي سب أي تحت سبيتي زي يكون عدمه أبزيت ساقم زلوا أنا عدم في اللي ساقم زبحت يقولون أنت هيدا عرضة ده أنا كاب أنا خفري ده عدم ببزعت ده عدم وصدقيني كمي أنت هيدا اللي وين كمي تحاسب أبينا عينت درجة أب تناتع عدم أب وريد أذكر هذا ده كم تناتع عينت أكيد أستايل كيد خلد دو أكيلن فغري كتجمر كلها قال كندي أتقلع عدم أقول كندا الكا قدام إذا جت تستوعب له بزلكا قد أجي زين دحرى استوعب الكلو مساعة خيو يقلل الكاي نسخة درجة أتحسس بخويا الرأي خا كيف لدك ولا حد كيف لدك عند حري أو حدا نقول آتي خا من أربعة خب دك آخر الخول إذا حتى خينو حلكم أبعد ما في اللي أبعد ما تسجم يقولوا أنت هاي تسجم أتحسس بخويا الرأي ويك في اللي أب سبعة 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 لأي من البات أنا فقرين دينا أبنت كم تبعد ما تنقسني ويانا كم تبعد ما زعبيا كم تيسب زردون بتعمل تساقم متفقر من يروم عالتي حاجة تاني من بالي أبعد ما تساقم يلن كين وحالكم أبعد ما شقر يبلون فلاي دك نسيو يحواتنا زيد أمه بعد ما با زيد أمه لعلي عد ما زيد أمه خمزي با أيرد أني وقال جلس بهال حساب كله وكن يبلو نقرا ما قدي كم لبوا مالت عد ما أيتر عيانه مبالي أتحاسبه خمي درج وأكيدو كرد أني خلده قال لكن ميزان كتوصدا إلا بوكن زيا كين وحلا أحب ردك تكون برازر فتاوينا نحاول فتاوك أنا thank you سلاح تقع برهاتك تكون نخل سب تصفان قبل مارتي اوكي ناب بكال اي تي حطوهم كيدنا اوكي انت هتفزل لخال اي تي حطو اوكي اب قدم هزبي كساب زوصاكم حميقكم نفعكم سبكابكم كمهار يخير يمو أب فقرهم حرقص وص عقاط يمكم يفلث دو أوكي فقري إذا أتمنى سنو؟ نيني معاري بقى همشونها معاري؟ سنجر كهيري نيني تبعنا تبقير كسرة تردو عمسي بخومي أوكي تنك هاري هاري حالة تزياون بارقا خوم متماسارة كنب لا نخيلينا مالت فلي زبالتكو عم تخونت جن انت يا تبل زيت زيت زلو أبقد من حزب خساب زوس أخوهم ما لسي أبقد مخامي رأينا بحزبي ترأي لهم مو حجي حاميقهم نفعهم سي سبس كاباهم كم مهار يخيليو حجي كمزي أب مارتا خمزي نريئكم أبي واتكم كزغن حرقوز قوس أقاتيمكم يفرد أفقري حرقوز قوس أقاتيمكم فرد يدور of course حرقوز قوس زي قلت مو سب مو أب فقري يلن بمن تأمر أنا اللي قزبلت لي أنا خم ما قطوي خلي أنت عين الحرق وسوس يتوه في اللي ده عين الحرق وسوس إمبر مبأس كم زي مكراي أوروب فحفح مفطار قلب نايجدني نايجدنا أفق صعب زلقة أنا مسعر كي بأسي ويفحح حقاتي مني أيفلتني يعبان أسمع زي قدس أيفلتني زبل أكل تليو فقري يبلو المالتي مس مسامد دوي مس مسامد دا فقري يبلو من مالتي أنا بس رأي خلاص أزخ النزيع مخناتو فقر تليقا فقري أقربا أي رح أكان يمبر بالزخن اللي قاعد نكف بفلي عبد الناي سدت سب حفا حبل أقبل وعل بحد فلي يرتفع للي حجرات تخون كا بزحنا جر يقعد مكا بزح إذا قاتل نزي بخمين تصويرك بخمين أب معلقة وعلو إمبر مفحفح وحرق وص أفقري زلعي
ولا بحد ندور عليك بحد أو رب جزء ندور عليك ولا أصلح ندور عليك نايجدني نايجدني خلك أطلع محوات أنت هنا بالي سب كل جزء بفيلم يكون بخمسة إدانا قريب سب أنا زمان سب على فيلم ريو لك عتيوت نسو زنوبرو يمثل أنت هنا بالي لك عتم فيلم ز صاحب سبعة سب خامي مهار يسرع of course نا فيلم نقدر جن لك زي ما فيلم نوري أو سبعة سخدي يطعم هو تعرف كل زي خمزي نسخي كم زي تأخي كم زي نري أنا بزفيلم زي تخاني وي نسخة خمزي كم زي فيلم نوري أم بتعم روم عتي وزخون سبعة عصاب وزي تخون اللي جل هاد جل زبحان اللي جري له كل زي اتناتك اتناتك قال نسيت سبعة كنا فعل كنت حرد ليخي أبعث مركز وطبعا تاي سبيت خا بريلانت بريلانت تكون لك حرد ليخا أبغى خايز مركز كل نجار سلازي أتي قعدت أم ما خايد ناس لازم خوانة بخمة يتفتحه أو يتمستير نفس الشيء زي بريحة تكون تسفان قبل كبر الحو أدينا نمزجنا كاسلو حتى خا بريحة تكون خلص بريحة تكون كا تسفان قبل نبتسع الشيء تحطه كنسا قرينا مالتي أوكي الشيء تحطنا تعرف المسلوكم سبات كساب زخونكم عزيز درجة بعلي من اللي سلوا خمان سمحوا نتابع لنا سبات كساب زخونكم ملو سبات كزخونكم ملوات أي تخونن يخون زخون البأسي وي زي ما اسمه مس زفتر انتاي عينت مفتح تتقوم يا نتقدم يمكن نتعطل خطة زي ما بتحطوا إيه درجة من اللي سلوا سبات كساب زخونكم زي حرب سكوت كورلوس بحرية وي يزبزلو مالت ودو سب يلن حد فتعاري ترايو زي قاقة ملو نزلو مالتي سبات عبقيقا تسقعني الخيط كله كزير نسا عبارتي وصلتي سبات كساب زخونكم ملوات اي تخونون ايخوم سلازي عبقزي تحفح ويبا اساسي انتاي تقوم بخاني انتاي تقوبرو دعا انتاي تقوبرو يا ركا تم تا حتو زلا زي نباخي اسكتخون ماري ما تحطوا ترديات كلها يا تحطوا ترديات من العرض ديال قلنا كمتي عنت ويد بالتاي تسربع فامي قل سواد كينا قدينا عاب مونغو قلت فقرات قدني زغنا نقرك في الترويك ففح زغنا ما يجي قلنا بمنتاي تفتحوا عند حلكم يا بيغرات عنا نفتحوا يغرات عنا تبعنا عنا نفتحوا ما يجي ردت يا ردت يا زو صغلا يبلين يا حوات كم يقول لك زين يقريتا زي فتحو شجر وي باسي وي صغم يلن يقريتا الكايو رغيصو كاز خيت سبول دارغا يلن كبحالي قال مالك انت عينت بدل بدل كايو يقريتا تبلو الله خامنا ولا تابزي كبد يبل خون غلغله نغرات امبر يا كتالي هيوتكا بمعزب وي بمطمات بيقريتا يفتح كل نغرس يفتح يزبل قمت علني فلاي ابو ردنا نحري تمرس ناسي ولا دم تفاسيس كات راجي كونس ولا هيوت احلف كاب بوز بيدي بحدقا ولا بباس بزخن النغر هيوت تخصصير كمان انت بموصل وديو انت بيقريتا انت بمكحاس مسالي قلقلقلقا يدقسي أزي قداي زناي فقر نجر قدان إيشهم لا نخل حجيب يقرأتها مبالي أين في الحياة أنا نزاس بزي أي ذلي عن تخينة وما تجاجي النحري جيجاي بتجيجاي نحط أي مالية يقرأتها نايم مبال حبس بقوم تنوصل لنا يقرأتها مبال أنا كقول صخمة نكلني يقرأتها كلم دالنا يقرأت قليل سبع يقرأني قليل سبع يقرأني قرأت صغير أنا يقرأت خط بالزيت خير أنت خونك ورودي ووتو وصل مهاك تفرت عليك حنيك خمسة لها دكوس مهاك تفرت عليك يقرأت ويترف دو بدلك تبدلك كمان نعزة حفتي سلز بدل كني أنا قيمة خون خيري سلز قيمة بدل كني مالتي الكون قرأت خط بال عبي بده يكون تخوني أنا منبع علي أوس بوسي وي أزي ودر سبي أكون مزبزل لخجن نسيت حاجة بزيك العالم يقريتها من لنا أنا بقريتها
عند تمفتح ناي زخنا بعسي بحط رز بلا مالتي ودي خيا خذيرة ساكنة قاسم سنين تبغي أكرمك هانتين كذا ما يوافقني أوكي قصري نبى رابع تحت دنانك أوكي رابع تحطه أوكي زي أسمع مثلاً قبول كت ما صار نزله رابع تحطه نبى إذا حونا كبر حو سديد وزله أنت إذا بلا نزله نسمر يا إذا حطه إلى الله نظام سينجل أنتي نظام سينجل أنتي تبلنا حدار كنجمر دو ولا بسينجلنا كنا عربان إذا نسدد جزينا سامري سامر خاء أبز مص حطه كدال ورك إيه سوري حطه دال ورك إيه كله نحطه ريلهم يقن يلا خبر حاو زيكو مالت سب ننات حساب ويرد يثار رأي أخلو أخيلي بناتي سمعت وي بناتي أراد آم مجلسي كمالصفة كانت غينة جن كلو كزي سنجل مفتحي آي كونن سنجل كونكا منبار أنا مفتحي إلي خقلت آي دفرن مالت انتاي دي كلو كزي تري خاب قلت أفقر بقاسو يفعلانيو يفتحونا بتحدى كبتحدنا بتحدى سنة بتحدى قلت زي أكل نازل لا أكل سبزل لي زي ما خاخ إحنا قرونا يكونن في اللي عبدنا يسدت جزينا كم بزحير إيه كان معدنا معدو تفاقا قرمو متعم سأنا كا فحي بزح قلت كل جزي سنجل مالت بحتاو تصموا إيه بس زي كان تصموا لايفي حجي أنا زمكر كم أنا مالتي نعاقت مثل سب مدلعي صبغي كل جزي سب كأت عينك أيتم صوني خا مقبي ويس أبحث رخي بابان بود دوين خزار قالت دلي تعي ما يكون مزمن سعاني of course وي ما تعبي تتخون وي أبنا يسدت جوع زخا بحد صبغ تلام متكاس ترى خا تاين متكاس فلان بحر خا طبعاً فلان تخون كات زبالة سعيو أب تلي لعب زي كده كابتع عادي أو كم ولا خم قد يكون جن أب صبغ يك تفعلت عليها صبغ يك استفعلت بها أب نحدر النفقر زبط عليها ويأكلته على كاديو سلزي نسون آخر يكونن بزيك العالم حدر ويسبيتي عدلي كل جزء عدلي وأنا ولا خاب ولد السمعة زربة كل جزء سبيتس ويأكلت بعد تبيت عدلي حاولت سويتها كابي زاكر اعطوا هذا كاذب الصحفون على مسلني حماقي كنت مسحف قدس زغنا قد كومتاتي حجي سب تعنك حساب زيتهم تصو نعدل نقري بزي السول استوعي الكا مستوعلو تصبغي الليرة تصبغ تفالك اقل انت زي كوينو جميرو من الكام جمار جميرو حدا عركي حدا عركي جميرو الكام جمار قيقا ايو اب زيت الدلي نوسي اتوكا خئليو سلازي كي ما مخا كابوتاو سينجل يمرس سينجل جن مفتوح ايكونن انت تردي خان مالتي استوعب الكامتاو صبغي استوعب الكامتاو صبغي كي استوعب الكامتاو جن ابنو توكا خلي سينجل كا مفتوح ايكونن مفتان صبغي نعاقات مثل زبركايا ترى ذا ديقا تفتنمو نغلتي خان تتعينوكا تغطسلو نغلتي خان تتعينوكا خا تمثل الله يكون مالتي سلازي جون ماركو أو كنكت علني قدر أيكونن مالت بحريات كونا قديم كات كتفعلت كتلال لك مستقر كون زيادة كتتساور زبدل إقري خبل زتبدلون كقدف إقري خونكا يلخ قدف يتزعب نقر أف سنجل كونكا ناشدت قزيخة معرب قن أنا كومو أي مخركاني فتن تفتن بكا إنتايو إتكا بحري أماي بحرة وامو ويتحط ما توصل ويتع عسى بوك تبرم مالتي سلزي مفتاح ما يكونن بهالي أنا بريحة الكعب تكون زي أصلاً في حساب يا مالت نقول كيا بس حساب زي سام في الخلو خلو جن زي أنا في حساب يا مالتي thank you أوكي حمشي تحط لنا مزلين يا حمشي تحط لنا يا سكي أبي أمزج أوكي يا عبد الله
دس يخوم تبلوني دس دس يخوم تبلوني جن فيك كيكون ازي نريئكم ابحق ان يهوتكم كوم وديخوم اوكي انت ازل انا ازي حاولنا حتى بعد نقول نخطأ كم خيري كنت عندي زوركو فيلم خسر راح كله زبز حي ما مهاري وي ما زناقة اي كون خيري جسد زوجو ليو وسد كزناقة عز دلي كم زناقة تقوملو كم مهار زد لخا زوجو ليو وسد مارتي حجي ازا حاولنا انتي بلانو عطو يتنكفا بلانيرة دس خون تبلو خون رئيكم ابزي كاميرا ابسي شعر من داخل رئيكم دس تبلو لانو قل اتي ابحق اني هوتكم كوم اوديو يزوزلو ولا حد درب حتى ساقم زلو مال الدرق أبو حلايسي راس براق من ملاسي قومي أنا قومي قبل إذا فري مالتي أقدي ما تزاري من غيره صور زيادة زحطوا على كلام سلام ليه ليه لكن يبرو سلطة الدرق الحاسي أوكي ما عليك لا تاكل كبر حاو كلهم تخاطر تلتنا كل زمن نصو بز مثلاني إمبر نسي بوخي دوي كم زي مالتها يكون زي حتى قالك انا انا لعلنا زي خوي حتوي بناتنا انا من بسود الله مالتي زي حجي نرئكم كنرئكم سبتا عم دست بريكم اثنى بحق ايه ريل في واتكم كوم ودي ويزو زلو انا خوم ايو يزبل مهناتو اقدم اخزوركو سب كون كا حرق اصوص يل المالتها يكون سب كساب زخوانا كم تناي فتعري ويكم تناي فتعرينا كومو عن الطباين كئلتن حيدن عين تبينا سب كوينا بين كمتي نايسر ناي دحن زخاني أراد أب أوش تمرتي أراد ألنا إلى سي أمني يعني يا أمني بس مهلا تزي خا نتي حد حد زقات أم نن عشرين عشرين جرات بس تبغى لي مهلا ولا زي أغلى ولا تأخذ تي تي لي مهلا تأكل زغر زخاني ليش شنجر بحقي تفقر تخونك ليش ترى جالس عنك فكا ده قل أي ترى حقنها تفقر حق الطيفو يمسكها يعني بحكي أوه حجي كومي وكمل إذا فري بارت أنا نبي بحكي هي وتناسي أنا أبلع السامري ويا أبلع الفاري كبر لني عزيز أذكره نساوكم خنا إذا أمن مالتي ناتي ناتي منتو كومي وا دارجا كومي بس زيادة مثل كان نوحة من الله بلق لخ أب زيادة إن في تري سمعت ولا مالت يفتح كندي نفلتينا زي كده عالم جد نعتك رحمن السعينة وزر الرخي منص نصون أب نزل لك الرأي وجرة كم زنات عينة تبري خير صدق يا مالت بمطعم يا حال مالتي نتي حتو حتى تكنا حويك من السنكا ابريلي كاكومو دي خوميل كانا يا كومي نا سفيكا كورن نزي فيديو نغمرو يتيم خنصرح ما يكون نعم زي نواصو درنا جن ريلي هيوات ناي مبلكا امبار كابزي كابزي كوانا زخونا نجر وسيتكا كتكون تسوى نجر بريا كمزي ونبلوكم يا حتى لكم بريو كون كمزي التبوكير كرداكم تساني حقا دسي لكم كون بلبي تسوى نجر بر يا بكا نسي اتر حتى زين نيران يحوات ملي سنين نامسليني بزو حتى نيرو بتعمي بزو حتى نيرو قل صمو قابلنا اسر تشاوكي كونن اتي قند اجد داسي قد داسي زبلنين إلا انا عمتي رايو منو رازي تملس حوتن تليو كدوغ منو طوريو خمزي اجد داس خوينس زرقص مايو ويزير انا يو قلس عن مقداس كي مسلوككم ايكونن قل تنزم منين زينا نحوات بتعمي اقال فيديو بخاب زي بلق زبل ويقال بروغرام هزنا خمسينا نحجي بزي كنفانوكم انا بوغني دارقا ودي اللوخ مسلني حلالاتي انا وم بوغني وتيغن مسغارات راح هيك مسكن خلص غيركم نار لكم بالبين انا مسكنكم بقى تنهم لكم لا ثانك يو كبر كابلنا ابكا ابز مت فيديو بخال بلس بلا ازنا قاعد النهار ندبلنا يو كرمنا لنا نحزنا حمتكم كساب شعو سلام كني حلالاتي لا ثانك يو ثانك حلالاتي
Love you guys.